الو. الو خالتي شريفه، مسا الخير فلام. شوف الخام. امكي تسيليض شافوا عينم. كيف نكمل بلا نسمح. شافوا مازال بركة ان شاء الله تغزي العمر وما يلايني زمرة غتخدم غاقلي ذاكي عقلام يليم. الحياة ديالنا. نعم. ما تقدريش تصلي معاهم يا صندوق. حبيتي نعيط لهم؟ ايه قلنا ما في حالة. لاباس عليك، واش نقدر ندير؟ الدواء تاعك تحبي نخلص لك الدواء؟ واش تحبي؟ ماشي الدواء ما جاتش خمسة ديال فينا كيموت. بعيد الشر عليك، بعيد الشر عليك. والله نختلف والله اقسم بالله. بعيد الشر، مازال بركة وتخمي مرة في الموت ياك. تجعل من ما يسوى ولا كالصاق قد نشدك. بعيد الشر، بعيد الشر. أنا الحياة ترجع قد في الجيران تاع ألمانيا وأنا تما. نعم. على كل حال قدروا يسموني شوية شوية شوية. يعاونوا هادو الناس. إن شاء الله، والله العظيم غير إن شاء الله هاد خدمة يا كاين ميزمرغ. هوك من تجارة وحد من إن شاء الله وتغلي ضارة. ان شاء الله هذه يغزي في العمرين وان شاء الله هذا اختي ليض دايا كان مازال بركة ان شاء الله، ان شاء الله تفرح دي الدنيتيم خرطوم. البركة فيكم ان شاء الله كذا. يسلمك ولادك مازال البركة و الى قرا تسعيو يضاد الطاسيماني متخمي مارا وخدمه راه الموفيسون باش كنا تحلوض ان شاء الله. ان شاء الله. هكا تسليمه في لما طاس طاس. صح الفن تهلاك ذي وكل غاك ربي فلك سهرة غضانا أسلي غسان هدران في الليل مغمزان ذقيق أنا انتي مرفاتي قوانا يا الأحباب وذال عليك إذا شراوني عاشق لا معيشة يقجانا من هي ذان وروفي غسيلانا دوك لنسيا ربعة الوفا فودي ويرحم أسياد قلمون حبوسة أفكاني القهوة خفيفة الزهر ويكفى يذوق فنجان والناس عفوسة أتنعرم يا شرفا النبي المصطفى يسلك عديل وقته من حوسه. يا مان يا مان إذ الوقت يكفى لما.